السلام علیکم، میں دانش، تساں تکی رہے ہو میرا یوٹیوب چینل دانش کسگمہ ولاگ۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ہوسن تے الحمدللہ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے جناب اج اساں نا کوئی تھوڑی جی بجری بانی سی تے مشیناں آلی جگہ تے۔ اصلی چ روز پاپا دی گالی کنے ہونے سن، آخنے یرا تروڑے کون روز چکا ہے گھڑی گھڑی۔ تے میں چلو اج بجری با دینے آں۔ تے مستری صاحب راں وی آئے، مستری زاہد راں گے۔ تے مزید ہن تساں علی راں ویو کراسن گے۔ تے میں تے کم نیا کرن۔ اب اے تکو، اے اتھے سٹنا پیا دانی، اتھا بانی جانے بجری، اے مشیناں کول، مشین ہے۔ اے دانی اے جانا جی ریڑھی پوڑی، ہن اتھوں پتہ نہیں۔ دانی بجری بھرسیں؟ آہو، بجری بھر تے ریت آنساں۔ ہلا۔ آ جاؤ تساں نال نال۔ کرنے نا اج نے۔ ہاں، مستری تے کہن، مستری کی لا۔ کتھا دیہاڑ لگنی ہے بھئی، کیا خیال ہے؟ تو مستری کی لایا نال ہے؟ تے میں ہن روزہ رکھیا یار، اتنا کم کرنا چنگا لگنا؟ مستری دا کی لگے یار روزہ، اے تاں کہنا قمیضاں شمیضاں لائی۔ لگیا، مستری نا مسے میں سویلے نا تکیا نہیں، صفائی شفائی کیتی ہے۔ ہاں، صفائی تو کرنے۔ ہاں، چھکائیں۔ ہاں؟ چل چھکا۔ ہاں، ہاں۔ ہاں، ہن دانی ہندی ریڑو جا۔ ہاں۔ اے کتنی پرت سے؟ ہیں؟ کتنیاں پرتیاں؟ اک ہی کرانے ہونے ہو تسی۔ بس تھکے ہاں۔ کیتی ہے ساری۔ ہاں۔ پھر اے پاشا چکی ہے۔ پھر ٹانڈے ٹکے نے ویلے نال اج۔ دانی تو ہی تاں میں چکر چڑھن پے نا۔ گرمی بہوں ہو گئی۔ بڑی یار۔ گرمی آئی۔ میں لگنی بہوں ہے نا، کیا بندہ کرے۔ ویسے بھی گھرے نا کم کرنے تے دل نہیں آنا۔ تم سے نہ ہو پائے گا۔ ہاں، اکا دل مر جانا جی۔ صحیح گل ہے، اس گرمی نے منوں ہی سمجھنا تو بھائی ہے۔ اے تھوڑا جہا رہ گیا، ہوں، اک ہی کرانی ہے پرتی ہے پھر۔ سانو اپرالا کرانے تھوڑا جہا۔ ہاں، میں نہ کرانا، میں آڑے درد ہے اج میدے نا۔ نہ جی۔ ہاں۔ یارا اپنا درد نکلنا جلا کم ہونا۔ یارا میں کدے کیتا نہیں کم والا درد ہے ہمیں دے۔ ماشاءاللہ جی۔ اے تکو علی صاحب نال لگے ن۔ کم کر رہے نا جی علی جی۔ کپڑے کالے نا تے دھوڑ۔ کون خیر ہے، کپڑے پھر دھو دے ساں۔ شاباش۔ اے تساں بھی کم جناب کرنے رہے ہو، کوئی نہیں۔ میں کتا کم کرتا ہی نہیں۔ نہ جی، روزی پھر ویلے ہی پھرنے رہنے، ابے نہیں کمائی تے ہی۔ کم شم کریا کرو نا۔ کرنا نہیں کم۔ ہاں۔ ہاں۔ کم شم کرے۔ بس کوئی تھوڑے دیہاڑے صبر کرو، پھر گیڑے نیاں کوئی 10، 12 ٹرالیاں منگواساں، ویسے باساں بیڑے۔ اے دیکھو جی، ہن پانی چولیا گا۔ اے می آخنے تساں نو، بڑی بھاری ہے بالٹی بھی۔ اے دیکھو جی، علی صاحب نے کھیل بنانے نے پے۔ ہن کچھ پانی کھلان گے تے بسم اللہ کر کے تے پھر شروع کرساں۔ انشاءاللہ پھر تساں ویڈیو دساں۔ ہاں، جنے پانی، پانی۔ دانی، یہ ریڑھی کی نہ دے پانی۔ مترنا تے نہیں ول، ایاں ڈاب لا۔ تو بڑا سٹے آن گے۔ پانی ہن اے کدھر کدھر لائے اے؟ ہاں جی۔ اے کدھر لائے پانی؟ او پانی میرا پیپ اصلی چ مجھاں چٹ گئیاں نا۔ ہاں لا لا۔ دبے اسی پیپ اتھے تک سی۔ ہاں لا۔ او ہن پیپ آننے جوا۔ ہن اتھا اسی سیاپا پے گیا۔ ویسے تاں مجھاں دیاں بن ہوندی جی بنائی ہے۔ ہاں لا، اے بن جی بنائی ہے۔ پانی شانی پینیاں نے اتھوں۔ پانی شانی پینیاں نے۔ پانی بڑا ٹھنڈا جی، چیک کرو، ہتھ لاؤ۔ نہ، میں پیر دھوساں نا۔ ہاں، پر کھڑ ریڑھی۔ بس کر۔ اے جڑے لگے جی، ہن شروع کرن دسدا نہیں ہے۔ مستری کیا ہے؟ مکس کر دے، مگروں لانے۔ روزہ لگے یار۔ ادھی کر کھڑی جا کہانے۔ لکھے دس نہیں سوچا۔ ہاں۔ بڑے عرصے نہیں، ایسا نہیں، اور مستری پر لبا۔ یہ لبا، گرمی لگ جانی ہے 9 بجے۔ ہاں جی۔ ساہ چل گیا جی۔ نہ۔ علی جی، پرالا کراؤ۔ کراؤ۔ ہاں۔ واہ، مک گیا جی، رہنا کہڑے ہے۔ مکنا کل بھی۔ بھائی سن ہے۔ اے، گل شاہ جی اپر مارسو ہے۔ یا جی، بس مارسو، میں میرو کل لاساں۔ ٹھیک ہے۔ پانی ٹال کے سائیڈ رکھو اس نی۔ ہاں جی۔ پانی نی ٹال۔ پانی تو بنے دا اسی۔ کہڑے تے لیندا ہے؟ نہ لیندا ہے تے کوٹھا۔ نہ، نہ، چڑھدا ہے۔ اے تک ٹوکا مطلب باں دا لگے۔ اے تو کچھ مستری صاحب نا جا رہے ہیں کہ خوشی خوشی پیچھے مڑ گئے ہی نہیں تکنے پہ۔ ٹھیک ہے مستری جی، اللہ نے حوالے ہے۔ مستری نا می لگنا ہن گل ہی کرنے پے اساں کی۔ آ، دیہاڑ دتی ہے مستری؟ دتی ہے نا یار، تہاڈے سامنے دتی ہے نا۔ کتنی دتی ہے لا؟ 1500 لونے سے یار، کم ہے کیڑا سی؟ مارو کیمرہ جی، دسو کم کیڑا سی؟ اے تھوڑا جا کم سی۔ ہاں۔ روپیہ 800 لپڑا چھوڑیا میں یار۔ نہ، اے زیادتی ہے نا یار، او غریب بندہ یار۔ چلو 200 ہور دے چھوڑاں گے یار۔ چلو روزہ شوزہ کھول، ماشاءاللہ سوہنا ہو گیا یار، سوہنا با چھوڑے۔ ہاں دوستو، تساں تکیا ہوسی اج اساں نے کم کیا جو ہویا، کمنٹ کر کے دسنا کہ کم اج کیا جو ہویا کم۔ تے روزہ سی، انشاءاللہ اساں چھٹی کر چھوڑی ہے تھوڑی جلدی، کوئی 2 ایک بجے نال۔ تے ہن پیپ پوڑے اگا موٹر لائی ہے، تے ہن نہاساں، روزہ ٹھنڈا کراں گے۔ تے انشاءاللہ نویں تے نویں ویڈیو اسے طرح آویا کرسی۔ تے سوہنے سوہنے کمنٹ کریا کرو، سارے بھین بھرا اپنی صحت نا وی خیال رکھیا کرو۔ تے ہن دیو تساں اساں اجازت، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں۔ اللہ حافظ۔